اے وھدا لائن ءِ سر موجود ایں بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، اے ویل ءِ بابت ءَ مارا سرپدی بدے۔ جی بالکل، اے کہ استیں جیکب آباد ءِ کوئٹہ روڈ سرا قائم یک نجی میڈیکل سینٹر ایں، ہماندا کہ استیں یک 25 سالہ زالبولے ہما کہ استیں ڈاکٹرانی مبینہ طور غفلت وجہ ءَ ہما بیران بیث۔ جدیں تہ ہمائی ورثائیں ما معلوم کتیں، جست کتیں تہ ہمائی ہمے گوشگ ءَ ما وسی کہ استیں ہما زالبول آڑتیں ڈیلیوری خاطرا، لیکن ہما بالکل جوڑ است۔ ڈاکٹریں غفلت وجہ ءَ کہ استیں ہما بیران بیث۔ جدیں ہما کہ استیں گوشگ ءَ ڈاکٹراں کہ استیں ہمائی سیزر کثہ، ہمائی حالت انتہائی تشویشناک بیث۔ جدیں ما ڈاکٹر گوشتیں، بدقسمتی کہ ہما ڈاکٹر کہ استیں نیاختر ہما ایٹ اے ٹائم ہمائی وجہ ءَ کہ استیں مئے زالبول بیران بیث۔ ہما لاش کہ استیں کوئٹہ روڈ سرا ایر کثہ، شدید کہ استیں نعرے بازی کثہ۔ آئی ہمے گوشگ ءَ مارا کہ استیں انصاف بی، اے میڈیکل سینٹر، ہمائی کہ استیں انوالو، ہما ملوث ایں ڈاکٹر، ہمائی خلاف کہ استیں قانونی کارروائی بی، اے مارا کہ استیں انصاف ءَ فراہم کناں تاکہ کہ استیں آئندہ کس دومی آ گوں تے ہمے تریں ویل کہ استیں پیش نہ بے۔ جی بانک۔ جی منت وار بشیر بلوچ۔